മക്കത്തെത്തി തിരുനബി ഒരു നാൾ സത്യമതത്തിൻ കലിമയുരയ്ക്ക മക്കത്തെത്തി തിരുനബി ഒരു നാൾ സത്യമതത്തിൻ കലിമയുരയ്ക്ക ലാഹിലാഹ ഇല്ലല്ലാ മുഹമ്മദ് യാ റസൂലല്ലാ ലാഹിലാഹ ഇല്ലല്ലാ മുഹമ്മദ് യാ റസൂലല്ലാ മക്കത്തെത്തി തിരുനബി ഒരു നാൾ സത്യമതത്തിൻ കലിമയുരയ്ക്ക മക്കത്തെത്തി തിരുനബി ഒരു നാൾ സത്യമതത്തിൻ കലിമയുരയ്ക്ക ലാഹിലാഹ ഇല്ലല്ലാ മുഹമ്മദ് യാ റസൂലല്ലാ ലാഹിലാഹ ഇല്ലല്ലാ മുഹമ്മദ് യാ റസൂലല്ലാ ജന്മം നൽകിയ ദേശത്ത് നന്മ നിറഞ്ഞ പ്രദേശത്ത് ജന്മം നൽകിയ ദേശത്ത് നന്മ നിറഞ്ഞ പ്രദേശത്ത് വിജയ പതാകയും കൈകളിലേന്തി തിരികെയണഞ്ഞു റസൂൽ മുത്ത് വിജയ പതാകയും കൈകളിലേന്തി തിരികെയണഞ്ഞു റസൂൽ മുത്ത് ലാഹിലാഹ ഇല്ലല്ലാ മുഹമ്മദ് യാ റസൂലല്ലാ ലാഹിലാഹ ഇല്ലല്ലാ മുഹമ്മദ് യാ റസൂലല്ലാ മക്കത്തെത്തി തിരുനബി ഒരു നാൾ സത്യമതത്തിൻ കലിമയുരയ്ക്ക മക്കത്തെത്തി തിരുനബി ഒരു നാൾ സത്യമതത്തിൻ കലിമയുരയ്ക്ക ലാഹിലാഹ ഇല്ലല്ലാ മുഹമ്മദ് യാ റസൂലല്ലാ ലാഹിലാഹ ഇല്ലല്ലാ മുഹമ്മദ് യാ റസൂലല്ലാ വർത്തകരോടി ഒളിക്കുന്നു മർത്തിതർ വിജയം നേടുന്നു ശിർക്കിൻ കോട്ട തകർത്തെന്ന് മുദ്രാവാക്യം മുഴക്കുന്നു ലാഹിലാഹ ഇല്ലല്ലാ മുഹമ്മദ് യാ റസൂലല്ലാ ലാഹിലാഹ ഇല്ലല്ലാ മുഹമ്മദ് യാ റസൂലല്ലാ മക്കത്തെത്തി തിരുനബി ഒരു നാൾ സത്യമതത്തിൻ കലിമയുരയ്ക്ക മക്കത്തെത്തി തിരുനബി ഒരു നാൾ സത്യമതത്തിൻ കലിമയുരയ്ക്ക പ്രതികാരത്തിൻ ദിനമല്ല പക പോക്കുന്നൊരു മതമല്ല സ്നേഹത്തോടെ വിളിച്ചിടാ സന്മാർഗമിൽ ചേർന്നിടാ ലാഹിലാഹ ഇല്ലല്ലാ മുഹമ്മദ് യാ റസൂലല്ലാ ലാഹിലാഹ ഇല്ലല്ലാ മുഹമ്മദ് യാ റസൂലല്ലാ മക്കത്തെത്തി തിരുനബി ഒരു നാൾ സത്യമതത്തിൻ കലിമയുരയ്ക്ക മക്കത്തെത്തി തിരുനബി ഒരു നാൾ സത്യമതത്തിൻ കലിമയുരയ്ക്ക ലാഹിലാഹ ഇല്ലല്ലാ മുഹമ്മദ് യാ റസൂലല്ലാ ലാഹിലാഹ ഇല്ലല്ലാ മുഹമ്മദ് യാ റസൂലല്ലാ ലാഹിലാഹ ഇല്ലല്ലാ മുഹമ്മദ് യാ റസൂലല്ലാ ലാഹിലാഹ ഇല്ലല്ലാ മുഹമ്മദ് യാ റസൂലല്ലാ. അഹദായ റഹ്മാനേ അഭയം നീ സുബ്ഹാനേ
അഖിലത്തിനുടയോനേ ഹല്ലാക്കായോനേ, നിത്യം ഞാൻ തേടുന്നേ നിന്നോടായി കേഴുന്നേ, നീർവഴി കാട്ടീനീ എന്നെ നയിക്കേണേ. അല്ലായല്ലാ കാവൽ നീ അല്ലാ, കാരുണ്യവാനേ ജല്ല ജലാലല്ലാ, അഹദായ റഹ്മാനേ അഭയം നീ സുബ്ഹാനേ, അഖിലത്തിനുടയോനേ ഹല്ലാക്കായോനേ. നിത്യം ഞാൻ തേടുന്നേ നിന്നോടായി കേഴുന്നേ, നീർവഴി കാട്ടീനീ എന്നെ നയിക്കേണേ. അല്ലായല്ലാ കാവൽ നീ അല്ലാ, കാരുണ്യവാനേ ജല്ല ജലാലല്ലാ, അല്ലായല്ലാ കാവൽ നീ അല്ലാ, കാരുണ്യവാനേ ജല്ല ജലാലല്ലാ, അഹദായ റഹ്മാനേ അഭയം നീ സുബ്ഹാനേ, അഖിലത്തിനുടയോനേ ഹല്ലാക്കായോനേ. മന്നവനെ പരമോന്നതനെ കനിവരുളൂ അല്ലാ, അഖിലത്തിൻ്റെ ഉടയവനെ യാസൽ ജലാലല്ലാ, നിത്യവും നിന്നിൽ തേടാം മന്നാനേര പകലോരാ, നിത്യവും നിന്നിൽ തേടാം മന്നാനേര പകലോരാ, അഹദായ റഹ്മാനേ അഭയം നീ സുബ്ഹാനേ, അഖിലത്തിനുടയോനേ ഹല്ലാക്കായോനേ. ആകാശം ഭൂമിയും അനേകമായിരം സൃഷ്ടികളും, ആകാശം ഭൂമിയും അനേകമായിരം സൃഷ്ടികളും എല്ലാം നിൻ കുദിരത്താണ്, നീ തന്ന റഹ്മത്താണ്, എല്ലാം നിൻ കുദിരത്താണ്, നീ തന്ന റഹ്മത്താണ്. അല്ലാ അല്ലാ അല്ലാ, അഹദായ റഹ്മാനേ അഭയം നീ സുബ്ഹാനേ, അഖിലത്തിനുടയോനേ ഹല്ലാക്കായോനേ. നിത്യം ഞാൻ തേടുന്നേ നിന്നോടായി കേഴുന്നേ, നീർവഴി കാട്ടീനീ എന്നെ നയിക്കേണേ. അല്ലായല്ലാ കാവൽ നീ അല്ലാ, കാരുണ്യവാനേ ജല്ല ജലാലല്ലാ, അഹദായ റഹ്മാനേ അഭയം നീ സുബ്ഹാനേ, അഖിലത്തിനുടയോനേ ഹല്ലാക്കായോനേ. നിത്യം ഞാൻ തേടുന്നേ നിന്നോടായി കേഴുന്നേ, നീർവഴി കാട്ടീനീ എന്നെ നയിക്കേണേ. അല്ലായല്ലാ കാവൽ നീ അല്ലാ, കാരുണ്യവാനേ ജല്ല ജലാലല്ലാ, അഹദായ റഹ്മാനേ അഭയം നീ സുബ്ഹാനേ, അഖിലത്തിനുടയോനേ ഹല്ലാക്കായോനേ. أشرق البدر علينا فاختفت منه البدور مثل حسنك ما رأينا قدت يا وجه سروري يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله
حبيب الله أنت شمس أنت بدر أنت نور فوق نوري أنت إكسير وغالي أنت مصباح صدوري يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا حبيبي يا محمد يا عروس الخافقين يا مؤيد يا ممجد يا إمام القبلتين يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله من رأى وجهك يسعد يا كريم الوالدين حولك الصافي المبرد بردنا يوم نشوري يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله ما رأينا العيسى حنت بالسرى إلا إليك والغمام قد أضلج والملا صلوا عليك يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله وأتاك العود يبكي وتذلل بين يديك واستجارت يا حبيبي عندك الظبي نفور يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله
يا حبيب الله يا رسول الله يا حبيب الله. حينما شدوا المحامل وتنادوا لرحيلي جئتهم بالدمع سائل قلت اكفي لي يا دليل يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله. يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله. وتحمل لي رسائل أيها الشوق الجزيل نحوها تلك المنازل في العشايا والبكور يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله. يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله. كل من في الكون هام فيك يا باهي الجبين ولهم فيك غرام واشتياق وحنين يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله. يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله. في معانيك الأنام قد تبدت حائرينا أنت للرسل ختام أنت للمولى شكور يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله. يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله. عبدك المسكين يرجو فضلك الجم الغفير فيك قد أحسنت ظني يا بشير يا نذير يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله. يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم
يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله فأغثني وأجرني يا مجير من السعير يا غياثي يا ملاذي في ملمات الأمور يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله فاز عبد قد تملى وانجلى عنه الهموم فيك يا بدر تجلى فلك الوصف الحسين يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله ليس أزكى منك أصلا قدت يا جد الحسين فعليك الله صلى دائما طول دهوري يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا ولي الحسنات يا رفيع الدرجات كفرا عني ذنوبي واغفرا لي سيئاتي يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله أنت غفار الخطايا والذنوب الموبقات أنت ستار المساوي ومقيل العسرات يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا
عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله علم السر وأخفى مستجيب الدعوات ربنا ارحمنا جميعا بجميع الصالحات يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله റസൂലിന്റെ ചാര ചെന്നണഞ്ഞതൊന്ന് സലാം ഓതിടുന്ന നാളെ തന്നിലെന്ന് റബ്ബന തേങ്ങിടും മനസ്സുമായി നിറഞ്ഞ പൂതിയാലെ ഇന്ന് ആഷിഖായി പാടിടുന്ന പാപിയാണു ഞാൻ അകലെ അറബ് നാട് ത്വയ്ബയിലുറങ്ങിടുന്ന എന്റെ നബിയ വരിയിലൊന്നണഞ്ഞ് പൂതി പറയണം കൺകുളിർക്കെ കണ്ടൊരൻ്റെ ആശ തീർക്കണം ത്വാഹറസൂലിൻ്റെ ചാര ചെന്നണഞ്ഞതൊന്ന് സലം ഓതിടുന്ന നാളെ തന്നിലെന്ന് റബ്ബന തേങ്ങിടും മനസ്സുമായി നിറഞ്ഞ പൂതിയാലെ ഇന്ന് ആഷിഖായി പാടിടുന്ന പാപിയാണു ഞാൻ ആഷിഖായി പാടിടുന്ന പാപിയാണു ഞാൻ മക്ക നാട്ടിൽ സ്നേഹദീപ്തിയായി അണഞ്ഞ ഗുരു ത്വാഹനബിയോരിലുണ്ട് ഏറെ കൗതുകം ആത്മഗുണമേറിയാരിലും നിറഞ്ഞ പുഞ്ചിരി വീടർത്തിടുന്ന എന്റെ നബിക്കെന്ത് സുന്ദരം അന്ന് മക്ക നാട്ടിൽ സ്നേഹദീപ്തിയായി അണഞ്ഞ ഗുരു ത്വാഹനബിയോരിലുണ്ട് ഏറെ കൗതുകം ആത്മഗുണമേറിയാരിലും നിറഞ്ഞ പുഞ്ചിരി വീടത്തിടുന്ന എന്റെ നബിക്കെന്ത് സുന്ദരം ആദ്യമായി വളർന്നു നബി പുണ്യമക്കയിൽ അന്ന് ദൂതരേറ്റ ജീവിതം പ്രയാസമിൽ അന്ന് നബി ഗുരു തിരുവോരുള്ള കാലമിൽ ആ മണൽ തരിയിലെണ്ണമായിരുന്നു മണൽ തരിയിലെണ്ണമായിരുന്നു ത്വാഹറസൂലിന്റെ ചാര ചെന്നണഞ്ഞതൊന്ന് സലം ഓതിടുന്ന നാളെ തന്നിലെന്ന് റബ്ബന തേങ്ങിടും മനസ്സുമായി നിറഞ്ഞ പൂതിയാലെ ഇന്ന് ആഷിഖായി പാടിടുന്ന പാപിയാണു ഞാൻ ആഷിഖായി പാടിടുന്ന പാപിയാണു ഞാൻ മാതൃകാ നിറഞ്ഞ ബാല്യകാലമാണതെന്റെ നബിക്കുള്ള പേര് അൽ അമീനതെന്നതോർക്കണേ മാനസം നിറഞ്ഞ നന്മ പാരിൽ വിതറി പൂരിതം നിറച്ചിടുവാനേറ്റ മർദ്ദനം അതോർക്കണേ മാതൃകാ നിറഞ്ഞ ബാല്യകാലമാണതെന്റെ നബിക്കുള്ള പേര് അൽ അമീനതെന്നതോർക്കണേ മനസ്സം നിറഞ്ഞ നന്മ പാരിൽ വിതറി പൂരിതം നിറച്ചിടുവാനേറ്റ മർദ്ദനം അതോർക്കണേ പാപഭാരമെന്നിലുള്ളതാണോ കാരണം
പാരിലെന്റെ പൂതിറാഹിമേ നീ തീർക്കണം. പാൽനിലാവ് തോൽക്കും നബിക്കുള്ള കൗതുകം, പാവനമാമുഖം കിനാവിൽ കാട്ടണം. പാടിടുന്നൊരു വിലാപം നീയും കേൾക്കണം. റസൂലിന്റെ ചാര ചെന്നണഞ്ഞതൊന്ന് സലം, ഓതിടുന്ന നാളെ നിന്നിലെന്ന് റബ്ബന. തേങ്ങിടും മനസ്സുമായി നിറഞ്ഞ പൂതിയാലെ, ഇന്ന് ആഷിഖായി പാടിടുന്ന പാപിയാണു ഞാൻ. അകലെ അറബ് നാട് ത്വയ്ബയിലുറങ്ങിടുന്ന എന്റെ നബിയ വരിയിലൊന്നണഞ്ഞ് പൂതി പറയണം. കൺകുളിർക്കെ കണ്ടൊരൻ്റെ ആശ തീർക്കണം. ത്വാഹ റസൂലിന്റെ ചാര ചെന്നണഞ്ഞ റൂഹിനെ തേടി അസ്രായിൽ വന്നണയും ചാരേ, റാഹത്തോടെ അന്നേരം കൂടെ പോകേണം. റൂഹിനെ തേടി അസ്രായിൽ വന്നണയും ചാരേ, റാഹത്തോടെ അന്നേരം കൂടെ പോകേണം. നാം എന്തു ചെയ്തു നന്മകൾ, അതിലേറെയുണ്ട് തിന്മകൾ. നാം എന്തു ചെയ്തു നന്മകൾ, അതിലേറെയുണ്ട് തിന്മകൾ. ഭൂമി ഭൂമി ഇരുൾ മൂടി ഭൂമി, മാറാമിനി മാറാം പ്രഭയേകാമൊന്നായി. റൂഹിനെ തേടി അസ്രായിൽ വന്നണയും ചാരേ, റാഹത്തോടെ അന്നേരം കൂടെ പോകേണം. റൂഹിനെ തേടി അസ്രായിൽ വന്നണയും ചാരേ, റാഹത്തോടെ അന്നേരം കൂടെ പോകേണം. നാം എന്തു ചെയ്തു നന്മകൾ, അതിലേറെയുണ്ട് തിന്മകൾ. നാം എന്തു ചെയ്തു നന്മകൾ, അതിലേറെയുണ്ട് തിന്മകൾ. ഭൂമി ഭൂമി ഇരുൾ മൂടി ഭൂമി, മാറാമിനി മാറാം പ്രഭയേകാമൊന്നായി. താനമാനങ്ങൾക്കായി കൊതി പൂണ്ട് നാം നടന്നു, പരലോക ചിന്തയില്ലാപരാധവും ചെയ്തു. താനമാനങ്ങൾക്കായി കൊതി പൂണ്ട് നാം നടന്നു, പരലോക ചിന്തയില്ലാപരാധവും ചെയ്തു. അഹങ്കാരം കൊണ്ടു നിറച്ച് പണമേറെ കൂട്ടിവെച്ച്, അഹങ്കാരം കൊണ്ടു നിറച്ച് പണമേറെ കൂട്ടിവെച്ച്. ഗുണമാകുമോ കബറിൽ തണലേകുമോ, ഗുണമാകുമോ കബറിൽ തണലേകുമോ. റൂഹിനെ തേടി അസ്രായിൽ വന്നണയും ചാരേ, റാഹത്തോടെ അന്നേരം കൂടെ പോകേണം. റൂഹിനെ തേടി അസ്രായിൽ വന്നണയും ചാരേ, റാഹത്തോടെ അന്നേരം കൂടെ പോകേണം. നാം എന്തു ചെയ്തു നന്മകൾ, അതിലേറെയുണ്ട് തിന്മകൾ. നാം എന്തു ചെയ്തു നന്മകൾ, അതിലേറെയുണ്ട് തിന്മകൾ. ഭൂമി ഭൂമി ഇരുൾ മൂടി ഭൂമി, മാറാമിനി മാറാം പ്രഭയേകാമൊന്നായി. റൂഹിനെ തേടി അസ്രായിൽ വന്നണയും ചാരേ, റാഹത്തോടെ അന്നേരം കൂടെ പോകേണം. റൂഹിനെ തേടി അസ്രായിൽ വന്നണയും ചാരേ, റാഹത്തോടെ അന്നേരം കൂടെ പോകേണം. നാം എന്തു ചെയ്തു നന്മകൾ, അതിലേറെയുണ്ട് തിന്മകൾ. നാം എന്തു ചെയ്തു നന്മകൾ, അതിലേറെയുണ്ട് തിന്മകൾ. ഭൂമി ഭൂമി ഇരുൾ മൂടി ഭൂമി, മാറാമിനി മാറാം
പ്രഭൈകാമൊന്നായി. സ്വല്ലൽ ഇലാഹു അലബ്നി അബ്ദില്ലാഹി ഖുലുഖിം ബിനസ്വില്ലാഹി കാന അളീമാ ഫള്ളൻ ഖലീലൻ ലം യകും ബല്ലൈനാ ബറർ റഊഫൽ മുഅ്മിനീന റഹീമാ. صلوا عليه وسلموا تسليما. أحببت أمي أن يكون عليما علما يفوق القارئين يتيما. فأتاه جبريل الأمين نديما ഫയ്യാലതക ഫഹു ജാ കരീമാ. സ്വല്ലു അലൈഹി വസല്ലിമു തസ്ലീമാ. മിർ റബ്ബിനാ യദ്ഉൽ വറാ തഅമീമാ ഫഹദാ യുഅല്ലിമു ദീനഹും തഅലീമാ. ومحاسن الخلق الرضي تتميما ومقوما نهج الهدى تقويما. صلوا عليه وسلموا تسليما. وأساس كفر حده تهديما فخبا به نجم الظلال وخيما. وغدا العدو عن السماء رجيما ذلا ودين الكفر صار ذميما. صلوا عليه وسلموا تسليما. جاء رحمة بمكارم متزينا متعطفا لجميع خلق محسنا. بشريعة الجد العلي متدينا أعني خليل الله إبراهيما. صلوا عليه وسلموا تسليما. يولي مطيعا جنة ونعيما وعصاته دار الردى وجحيما. لله سبح حادثا وقديما طاؤوا سحرة قدسه مكتوما. صلوا عليه وسلموا تسليما. قبل السؤال لمن أتاه عديما يرجوه يعطيه المرام جسيما. منا أباه وغيبة ونميما مجبول جسم في السخاء وسيما. صلوا عليه وسلموا تسليما. من عنده كان النبي المنتخب من كل خلق الله محبوبا نحاب. فسعادة عظمى وفوز غد كتيم والأمن من نار العذاب سليما. صلوا عليه وسلموا تسليما.
وَلَمِنْ تَلَيْبَةَ كَافِرٍ حَتَّرَ تَلَى أَوْلَادُهَا عَادَتْ كَمَا أَحْدٌ وَقَى فَرَآهُ صَائِدُهَا فَعَنْ كُفِرِ الرَّجَى فَاخْتَارَ صَائِدُهَا هُدَاكَ قَبِيمًا صَلُّوا عَلَيْهِ وَسَلِّمُوا تَسْلِيمًا حُبُّ النَّبِيِّ وَمَدْحُهُ خَيْرُ الْأَمَالِ وعسى الإله به يبلغه الأمال وله بنيل شفاعة طه كفال عند الإله منعما تنعيما صلوا عليه وسلموا تسليما وسريت ليلا لا يزال بهيما فوق البراق مسرجا مزموما ترقى يسائرك الأمين نديما تعلو لحضرة قدسه تقديما صلوا عليه وسلموا تسليما إذ جاء إلى كل السماء تصففا رسل وأملاك وراء المصطفى فيهم إماما قدموه مشرفا صلى بكل خلفه مأموما صلوا عليه وسلموا تسليما عند اتفاق نبينا بالأنبياء وكرام رسل الله لما أسريا هنوه تبشيرا بجاه أوتيا كل يرحب ضاحكا وبسيما صلوا عليه وسلموا تسليما فرأى على عجب أباه إذا نلا يمناه يضحك والشمال إذا بصا يبكي ويحيى والمسيح ومن حلال ورأى الخليل ويوسفا وكليما صلوا عليه وسلموا تسليما ورأى العجائب عالم الملكوت وسرائر الناسوت والجبروت عينا مدرس مسجد اللاهوت كم من لدني انحواه علوما صلوا عليه وسلموا تسليما حتى لبحر النور جبريل وقاف في شطه رعبا فودع باهتاف دعني تقدم يا حبيبي لا تخاف أبشر تناجي ربك القيوم صلوا عليه وسلموا تسليما جاء مقعد الصدق العلي معلما في
في رفرف الخضر الشريف مقدما للحضرة العليا فردا بعدما جبريل قام مقامه المعلوما. صلوا عليه وسلموا تسليما. بباب قدس الله لما أوصال حياه لله التحيات الفضال ومباركات والصلاة كما نقيل في سيرة الحلبي حكى تتميما. صلوا عليه وسلموا تسليما. وله من الله الكريم المجتبى لمحمد محبوب علم مهبي بأن السلام عليك يا هذا النبي قد جاء جواب إلهه تعظيما. صلوا عليه وسلموا تسليما. إذاك يدعو الله طه قائل مروية تسليم علينا شامل بالصالحين كذاك ربي فاعل بدعائه للصالحين عميما. صلوا عليه وسلموا تسليما. وهناك حملة عرشه شهدوا بأن لا رب إلا الله توحيدا وأن هذا رسول الله عبد مؤتمن لرسالة تبليغها تفهيما. صلوا عليه وسلموا تسليما. في قاب قوسين دنا أو أقربا من ربه هذا النبي المجتبى فرآه عينا وفؤادا مرهبا فسقاه كأس محبة تسنيما. صلوا عليه وسلموا تسليما. ما بين رب والكليم ترددا تخفيف مفرول عليه تشددا خمسين نحو الخمس حتى حددا إذ جاء يكلم ربه تكليما. صلوا عليه وسلموا تسليما. ختم الإله به النبوة ظاهر ما بين كتفيه الختام الفاخر في الفضل سابقه وبعث آخر ياسين نبي خاتم مختوما. صلوا عليه وسلموا تسليما. يا أكرم الكرماء على أعتابكم عمر الفقير المعتزي لجنابكم
يرجو العطاء على البكاء ببابكم والدمع من عينيه سال سجيما صلوا عليه وسلموا تسليما لا من كريم مثلكم للمرتجي في من ملا قبلا ولا في من يجي وأنا اللهيف فكربة لي فرجي حيران من ذنبي أسفت كليما صلوا عليه وسلموا تسليما ما جف دمع سال من عينيني لكنه يجري على الخدين من حب قلبي سيد الكونين حيا وميتا في التراب رميما صلوا عليه وسلموا تسليما إذ جئت طيبة روم زورة قبره فهناك قمت أشم ري النشره أغميت مدهوشا لهيبة قدره حبا وإن كنت المسيء أثيما صلوا عليه وسلموا تسليما فعليك صلى الله يا خير البشر أزكى الصلاة مع السلام المنتشر ممن يحبك دائما عاس عمر بهما مفاز غد حببت عظيما صلوا عليه وسلموا تسليما يرجو غريق بالذنوب محبكم أن تنقذوه وعنه راض ربكم فضلا فبالمأمول يحتى صبكم بشفاعة كنتم لديه زعيما صلوا عليه وسلموا تسليما وادخول جنات إليها سابقا مع فائز مداح طه لاهقا وممات سعد بالشهادة ناطقا متجنبا عن اللعين رجيما صلوا عليه وسلموا تسليما صلى الإله على النبي وسلما دأبا كما أبدى الرشاد وعلما أعداد كل مكونات كلما حج العتيق وزمزم وحتيما صلوا عليه وسلموا تسليما أزكى الصلاة بالسلام تعترت تغشى شفيع المذنبين تكسرت عمت وآلا والصحاب وبشرات
فاحت كمسكية ترب الخيشوما. صلوا عليه وسلموا تسليما. وعليك حبا يا رسول الله من عند ذا العاصي صلاة الله. معها تحيته سلام الله إجلال قدرك عاشقا تفخيما. صلوا عليه وسلموا تسليما. مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. يا أكرم الخلق ما لمن ألوذ به سواك عند حلول الحديث العميم. مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. ولن يضيق رسول الله جاهك بي إذا الكريم تحلى باسم منتقيم. مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. ولن يضيق رسول الله جاهك إذا الكريم تحلى باسم منتقيم. مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. فإن من جودك الدنيا وضارتها ومن علومك علم اللوح والقلم. مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك بك خير الخلق كلهم. يا نفس لا تقنطي من زلة عظمت إن الكبائر في الغفران كاللمام. مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. لعل رحمة ربي حين يقسمها تأتي على حسب العصيان في القسام. مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. يا ربي واجعل رجائي غير منعكس لديك واجعل حسابي غير منخريم. مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. والتف بعبدك في الدارين إن له صبرا ما
تدعوه الأهوال ينهزي مولا يا صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وأذن لصحبي صلاة منك دائمة على النبي بمنحل ومنسجم مولا يا صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم والآل والصحب ثم التابعين فهم أهل التقى والنقى والحلم والكرام مولا يا صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ما رنحت عذابات الباني ريح صوابا وأتراب العيسى حادي العيس بالنغام مولا يا صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ثم الرضا عن أبي بكر وعن عمر ثم الرضا عن أبي بكر وعن عمر وعن علي وعن عثمان ذي الكرام وعن علي وعن عثمان ذي الكرام مولا يا صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم سعد سعيد زبير طلحة وأبي عبيدة وابن عوف عاشر الكرام مولا يا صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرام واغفر لنا ما مضى يا واسع الكرام مولا يا صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم.